يا ابويا هذه دارهم تهيج شجوني شجوني شجوني، تهيج شجوني يا مؤمنين، تهيج شجوني، فكيف حبس الدموع بين الجفون؟ وصلوني دهرين وما كنت أدري بعد وصل ورحمة يهجروني يهجروني، ودعوني وأودعوا السهم قلبي يا حسين. ودعوني وأودعوا السهم قلبي، ليتني مت أن ودعوني. لو صاح لو صاح لو صاح ترى نبي هي أطب للقبر بويا، لو صاح لو صاح ترى بيد بيد يطب للقبر، لو صايح الابو صوته يبرد القلب بويا، الابو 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 يا ابويا يا ابويا يا ابويا يا ابويا ابويا، الابو صوته يبرد القلب، لو صايح قل ابويا كذب متعود انا عليك ابويا، لو صايح لو صايح يا عمان فراقهم وثر علي، يا عمان فراقهم وثر الثاير، يا علي. أين إلى المنون تمهلوا تمهلوا، كأني بلسان بناته إخوانه أصدقائه هيئة الموكب جميعا، يا راحلين خويا إلى المنون تمهلوا، من للمدينة بعدكم إن ترحلوا. هذه الديار غدت تسح دموعها وتجر آهات الوداع وتسأل أترى يعود بنا الزمان، حج جعفر حج نعيم حج حسون، أترى والقاعدين أترى أبويا يا يابا يا حج صبا، أترى يعود بنا الزمان ونلتقي أم أنه السفر البعيد الأطول. آخ قلب صورتك واذكر هدومك وشم من ريحتك يا ريحتك عنبر. هذه الكلمات كتبها هادي مطر العصر اليوم الحج صباح. ايش ما تلبس حلو وترتب الهدوم، كشخه وهيبتك يا معدل المظهر. اي والله حلو حج صباح. اخ تمر بضحكتك وتفرح الروح، بملقاك الحلو كل ما تكل سر، حق على الدمع لفراقك الصوب، وحق على الاخو لو طاح لو خر، لان فرقة صباح تهدم الحياة. ابويا يا يابا يا ابويا. لأن فرقت صباح تهدم الحيل، واصرخ لك صريخ الله أكبر. نشدوني وتشابقنا وبكينا بونا وضيمنا وتقابلنا، بعد وياك كيف ذاك حكينا على فراقي الابو يعميها عينه. اخ يا ما خام يا مقبرة، يا مقبرة الحادي خذاهم، راحوا اهلي وقلب نعاهم. يا صواب القلب يدي بجفاه. نذكر الخوان اللي قال اخويا يا اخويا يا اخويا اخويا يقول له ينهاب ينهاب، اعرفك من تقوم النزل. يقول له اخويا عرفك عرفك من تقوم النزل ينهاب، يا العطر الاخوه بيك يا ابن امي يا ابن امي. خويا ينهاب ينهاب ينهاب، يقول له ظل يمك يخاف العدو خاف العدو. ينهاب خيمنا وينكسر خاطر رقيه، يا خيمنا وينكسر خاطر.